سنڌو درياء مٿان ڇهن ڪينالن، ڪارپوريٽ فارمنگ ۽ ارسا ايڪٽ ۾ ترميم خلاف عوامي تحريڪ سميت سڄي سنڌ سراپا احتجاج بڻجي وئي. سياسي، سماجي ماڻهو، قومپرست، وڪيل، صحافي، شاگرد، هاري روڊن تي نڪري آيا. هنن چيو ته گذريل ڏيڍ صدي کان سنڌو درياء تي ڌاڙو لڳي رهيو آهي، جنهن جو حساب ڏنو وڃي. هنن چيو ته چولستان ڪينال ڪالاباغ ڊيم کان وڌيڪ خطرناڪ آهي، اهو منصوبو سنڌين کي پنهنجي وطن ۾ بي وطن ڪرڻ سڄو سمجهون ٿا. چولستان جو اهو علائقو آهي جنهن ۾ هي پارٽ ٽو آ جتي هي افتتاح ٿي چڪو آ. مراد علي خان صاحب ابھي تمھاري باري ھي انگريزي زبان مين قصه بيان ڪرني ڪي. پورا چڪر لگائي نا يار ايڪ ايڪ جگه پي جهان پي ماڊل بنا هوا هي وهان پي کڙا هو ڪي دکائي اس ني. ڪيا ڪهه رهي هي ڪي وو چولستان نهين بن رها. نهين بن رها اور نهين بني گا. مين ڪسي ڪي طرفداري نهين ڪرون گا هان ڪيونڪه مين امين هون. هم ني فيصله تو ڪر ديا هي. مين ني تو ڪها ڪه مين ابهي عيد ڪي بعد هماري صحافيون آپ ڪو ڀي ڀيجتا هون آپ تمام صحافيون ڪو مين عيد ڪي بعد مين تمام صحافيون ڪو ڀيجون گا ڪه جا ڪي ديک ڪر آئين. Who don't know. ميرا خيال هي ڪي ڇهه دريا ڪو ڇوڙي صرف دو ڪينال چولستان اور چوبارا يي نه بنائي چار آپ بنائي دو نه بنائي. يا تو سراسر زيادتي هو رهي هي. ڪينال مٿي جي کولائيندا، اهي سنڌڙي اسان جي سڪائيندا، اهي سنڌڙي اسان جي سڪائيندا، جهيڙا ڪرڻا جي ٻيا دهڪنداسين اسان. Who don't know. دير آيد درست آيد. پيپلز پارٽي جيڪڏهن پنهنجي ڪنهن اقدام کي صاف ڪرڻ جي لاء اچڻ چاهي ٿي، سنڌ بچائڻ جي لاء ڪو قدم کڻڻ چاهي ٿي ته اسان کي انهن کي خوش آمديد چوڻ گهرجي. ليڪن.